السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. سألت يوما كيف تمت هذه الخدعة، فإنها بسيطة للغاية، فإنها تكون مع صبع صناعي يفعله بيده. فيكم تلاحظوا على الفيديو يفعلها بيده، وبعدين يحط الملح في الصبع الصناعي، وبعدين يطير يده، وبعدين يحط الملح في الصبع، بعدين ينقله في الصبع الثاني ويرفع يده، وبعدين يخرجه من الصبع الثاني ويطرحها في يده. إنه الخطة هذه بسيطة للغاية، تقدر أن تطبقها بين مع أصحابك، مع البيت، مع كل مكان، لأنه كل هذه تعتمد على الصبع الصناعي. تقدر أن تطبقها، أي واحد يقدر يطبقها من أين أي واحد. شوفوا فيكم تلاحظوا كيف يخبي الصبع الصناعي. نهاية مقطع الفيديو، ولا تنسى الاشتراك في الفيديو وتفعل كل شيء. يلا وتحياتي لكم. بشروا بشروا، شوفوا كيف دحين يفعل الصبع في جيبه دحين. شوفوا كيف فعل الصبع في جيبه، شوفوا.